ناظرین السلام علیکم ناظرین اج ایک چھوٹی جی خوبصورت جی ویڈیو گین کے آندے پے ہاں اج ایک پنوخیل قبیلے دے تے ہاتھی خیل قبیلے دی صلح ہے او تھوڑی بہت ناراضگی تھی نہیں بس انہاں دی کوئی تھوڑی جی ناراضگی ودیاں ایک بیا تے ایف آئی آر چ کیتیاں پرچے تھی گئے ناظرین لیکن وچ بڑھ کے انہاں دے اپنے دوست سارے وچ اپنا رل کے انہاں دی صلح کرائی نے اج اج جمعے دے دہاڑے سر اور او اپنا باقاعدہ میلہ گھن کے آدھے پے ڈوں سپیشل یہ تو پنوخیل خاندان دے سارے لوگ بلوخیل علاقے دے سارے لوگ انہاں دے رشتہ دار انہاں دے دوست سارے اتھے آ کے کٹھے ناظرین او ڈو آسن اے روڈ اتھوں آسن ہاتھی خیل قبیلہ آسی سارا مین جڑے رول لین جوید خان پنوخیل اجاز خان پنوخیل اس بعد علی خان پی خیل اس بعد احمد نواز پنوخیل انہوں نے مین یعنی کہ مین رول انہوں دی کوشش انہوں دی رات دی محنت آخر ایک رنگ لائیے دو قبیلہ دے دوران ایک انہیں صلح کرائیے ہاتھی خیل قبیلہ تے پنوخیل قبیلہ ناظرین تسیں دیتے بیٹھے ہو چند نوجوان میرے نال ہی کھلن بہرحال ناظرین تھوڑی دیر بعد آ سن مل سن وہی اصل تھوڑا ویو نقصان ہے دے اور یہ اچھی بدی نہیں ہے کہ نیکی تبدیل کرنا چاہیے اور سارے اسلام دے وچ صلح جڑا صلح کرے سی اللہ تعالیٰ تو وہ پیارا بند ہے جڑے دو فرقین دے وچ اگر لڑائی جھگڑے وہ صلح کرے رہے تو اللہ تعالیٰ انہوں نے محبت کریں دے ناظرین اے ناظرین اے اپنے پنوخیل برادری دے اے آدھے پے امیر عبداللہ خان دے فرزند سر اے ناظرین اپنا پنوخیل قبیلے دے سارے اے لوگ ہوں ناظرین اس اندر ویسا اے سارے لوگ اتنے ہی ہیں بلوخیل دین پنوخیل قبیلے انہوں دے دوستیاں انہوں دے رشتہ داریاں یہ سارے تھے موجود ہیں اے ناظرین علی خان پخیل دے اپنا بھائین اے انہوں دے بھائین جی عدنان خان سپیشل آدھے پین مسلم بازار دے ان قریب جی صدر اس اے ناظرین جی گھر سملے پخیل دے جی اے انہوں دی ساری برادری ہے جی بلوخیل کوئی پنوخیل نظرین حاجی اجاز نو دیتے پے ہو انہوں نے مین رول ہے فاروق خان جی یہ ناظرین جوید خان ہے انہوں نے مین رول ہے سلن دے وچ یہ ناظرین برادری انہوں نے ساری پنوخیل دی کوئی دوست کوئی پڑوسی کوئی علاقے دے لوگ یہ ناظرین میرے دوست ہے جی لیے ایک پیچھے چھپا بیٹھے جی سارے جس ملے تو کوئی رشتہ دار ہیں کوئی دوست ہیں کوئی علاقے دے لوگ ہیں کوئی پڑوسی سارے سپیشل یہ میرا وڈا بھرا جی رفیق اروڑے ندی میں لائی سٹوری گلی تانگا دی یہ ناظرین کوئی سملے دے دوست کوئی پڑوسی کوئی علاقے دے لوگ اے ناظرین سملے خان دا حویلی ہے جی تے سارے بیٹھے نے ہاتھی خیل قبیلے دی انتظار دے وچ
یہ ناظرین سمیع الحق خان پنوخیل دی حویلی ہے جتھے سارے ویٹ ہی بیٹھے ہیں ان کے ہاتھی خیل قبیلے دے لوگ آ سن ان باقاعدہ سلن کا پروگرام شروع تھی سی اور بڑی خوشی کی گل ہے دو قبیلوں کی سلن تھی پی ہے اج پنوخیل قبیل تے ہاتھی خیل قبیلہ یہ جی علی خان دے بھائیوں جی عدنان خان مسلم کلونی دے مسلم بازار دے انشاءاللہ اگلے صدر ہی ہو سن یہ ناظرین سمیع الحق خان دے رشتہ دار ادھے پنو خیل ادھے عالم خیل ادھے برہم خیل یہ ناظرین بلوخیلیں چوائے پہ ہیں یہ سپیشل تو ٹھیکیدار بیٹھے ہیں کوئی ون ون ٹو ٹو دے ہیں کیمرے دے گھون میں ان کو آنکھ ہی نہیں سکتے جو ریکارڈ ہی لگی ہوئی ریکارڈ ہی نہیں کر سکتے ہوں میں نال یہ ناظرین عزت خیل ہی چوائے ہیں یہ بھی دوست ہیں سمیع الحق خان دے جی ہر قبیلے دے زیادہ تر پنو خیل زیادہ جی کوئی سراب خیل ہی ہیں بچے سرور خیل ہی ہیں جی بچے کوئی دوست کوئی رشتہ دار سارے مکس نظر ہیں یہ ناظرین ایستا ایستا ہاتھی خیل قبیلے دے لوگ آنے پہ ناظرین یہ تو سن لے دے پہ ہو یہ ہولے ہولے ایستا ایستا پیچھے بھی آدھے پے ہیں کوئی پنوخیل قبیلے دے لوگ ہیں کوئی ہاتھی خیل قبیلے دے لوگ ہیں ناظرین بالکل یہ سمیع الحق خان پی خیل دی حویلی دے وچ بس ان قریب آدھے پے ہیں ناظرین بس پہنچن والے بعد باقاعدہ پروگرام انہوں کا شروع تھی سی اور بڑی اچھی گل ہے کہ دو قبیلوں کے سلن تھی پی ناراضگیاں تھیں رہی چلدی رہی لیکن انہوں کے بزرگ انہوں کے دوست انہیں بڑی کوشش کی تھی ناظرین یہ ناظرین ہے جی ہاتھی خیل قبیلے کے لوگ ہیں اور بڑا نام تو سن سنا ہو سی ظفر خان ہی ہیں بچے امیر کلام دے بیٹے بھی ہیں جی میجر خروم ہی ہیں جی وہی تو سن دے پے ہو میجر خروم صاحب وہی بھی نال نال آدھے پے ہیں نال ہاتھی خیل قبیلے ہیں سارے انہوں دے بزرگ ہیں ناظرین دے دے پے ہو یہ ہاتھی خیل قبیلہ ہے میجر خروم ہیں سارے آدھے پے ہیں انہوں دے بزرگ ہیں انہوں دے دوست ہیں یہ انہوں نے دوست ہیں ناظرین یہ پنوخیل حویلی ہے سر یہ سارے ہاتھی خیل قبیلہ انہوں نے دوست انہوں نے رشتہ دار سارے آدھے پے ہیں اور بڑی اچھی گل ہے لو یہ قبیلے کی سلح ناظرین یہ پہ ظفر خان میجر صاحب سارے کوشش انہوں کی بڑی السلام علیکم السلام علیکم دادا السلام علیکم السلام علیکم یہ ناظرین تو سن دے پے ہو انہوں نے بزرگ انہوں نے دوست اس باپ خیل قبیلے دے دوست انہوں نے رشتہ دار ساری پارٹیاں کٹھیاں نے تھے میجر خرم نے دے پے تو سا بڑے پیار نال بڑے خلوص نال ملتے پے ہیں وہ تو انہوں کا انداز ہے پیار خلوص انہوں کا بچپن دے یہ ناظرین ہاتھی خیل قبیلے دے لوگ انہوں دے دوست انہوں دے رشتہ دار
سارے آدھے پے ہیں ادھر دیکھ سو سارے ظفر خان ہیں یہ رب نواز ہاتھی خیر ہیں سر انہیں سلح تھی سی اوت لکھ ناظرین حضور حیات خان ہیں جی شبد خیل الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون صدق الله العظيم. یہ ناظرین تلاوت ہو گئی ہے ناظرین ہوں روف رکھے ہیں آپ سے مل سن جی یہ ناظرین الصلاۃ والسلام علی رسول کریم وعلی آلہ واصحابہ اجمعین وہ جنا جتھے آوے نا اپنے حصے دے لبھے نا تو نے شہزاد بیٹھا اللہ تعالی آسانی کرے اللہ تعالیٰ تاری سارا تے راضی تھی وے میں اگر دیکھا تو ایڈے ہی اپنا گھر نظر آنم تے ایڈے ہی اپنا گھر نظر آنم اللہ تعالیٰ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا بھائی زمانے جہالت دیاں کچھ شیاں میری امت دے وچے راہ سن بھائی پاکی ٹھیک تھی صلی اللہ تعالیٰ جنت عطا کرے سی میری امت وچ کچھ برائیاں ایسیاں جیڑیاں راہ سن سارے وہ برائیاں کیونکہ قوم قبائل دا رواج ہے نا جی سارے وہ برائیاں وہی قوم قبائل دا رواج ہے بالکل ان یار وہ برائیاں کچھ سارے وتیاں حسد بھی وت ہے کو جڑا اگے بھرا نکلتا پیا ہونا ہے کہ نظر کھائے نہیں یہ وت قرآن کریم دا فیصلہ اللہ دا ہے کہ کوئی بھی تکلیف جڑی تو سارے کانے مصیبتاں بندیاں اف اے اللہ ڈونے اللہ تعالی نال رحمت دا معاملہ کرنا ہے معافی دا معاملہ کرنا ہے اللہ تعالی کجے نئے جڑے تسا مسائل دا شکار تھینے او فمن نفسکن تواڈے اپنے نفساں دی یہ کمائی ہونی ہے اللہ تعالی نال کدائی بھی برائی دا ارادہ نہیں رکھے نا اے میرا گھر ہے اسا دکھان تے بھائی ساڈے گھراں دے وچوں جڑے بچے ترقی کرنے پین اسا خوش تھے وہاں میں ایک اور گل یاد ہونا بھائی اللہ تعالی تو دے وے تے تو بری نظر تو بچاوے نظر لگ دیئے حسد والے دا حسد لگتا ہے پھل دے پھل دے گھر ایک دوجے نال آڑے نن تے اس تو بعد مسائل بن دین سادی جی گل ہے جاوید خان امن نواز خان جمال خان اللہ انہاں نوں عزت عطا کرے انہاں اس کام نوں جوڑا اس شر نوں مٹایا یہ میرے پتر بھتریجن انہاں دی جہاد تے میں معافی منگدا غلطی تسلیم کرے نا یعنی اس غلطی نو جڑی غلطی ہے وہ میں کیوں آخیا سا غلطی کیوں ہے سارے پٹھڑکی دے کچھ رواج ہیں پرانے ہوں تو نہ وہ گلیں گئی پٹھڑکی دا مطلب اے نہیں کہ دوجیاں قوماں نال اساں کو وڈیائی والی گل پہ کرے نا دوجیاں قوماں سارے تمام دا ایک رواج ہے جڑا اساں ایتھے آ کر ہو سے انہاں رواجاں دا قائم رہنا بہت وڈی نعمت آئی جب تک وہ قائم رہے انہاں رواجاں تو سب تو اتے جڑی گل ہے وہ ہے اللہ دا دین قرآن تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین تے انہاں دا طریقہ انہاں تمام تو کیونکہ اسا سارے دے سارے اس تو بھجے ہی آتے ہاں تے اس بھجن دی وجہ تو اسا مسائل دا شکار بھی ہاں اسا غلطی تسلیم کرے نو ہاں تہاڈے بھراواں کول سارے بھراؤ میں اس گل نوں
انہا بھراوان دے جنہ دا میں نا چاہیا تے ہور تمام جتنے یا اس خیر دے کام کرن آسانی کیتی دعا دیتی یا خواہش ظاہر کیتی کہ کام تھی وے حاج صاحب بیٹھے میرا بھرائے ایک رشتے نال تے میرے بھنے ہیں سارے وہ رشتہ انہوں پتہ ہے بھی میرے بھنے کن ہیں حیات اللہ خان دے جڑے وہ یعنی میں ایک لحاظ دے انہوں دا سکا ماما تھے ہوں یہ مجھے پاس میرے انہوں دے میں چاچا تھے ہوں اللہ تعالیٰ تواری دلن جوڑے اس شے نو اللہ تعالیٰ اگے تواری کرن زندگیاں آسان کرے سارا دل یہ ترقی کرو تو نظر تو بچاوے اللہ اس شر نو ختم کرے دلان چو ہر قسم دی قدورت نو ختم کرے کوئی وڈا نہیں ہونا سوائے اللہ تعالیٰ دے کوئی دی جنے آئی کونی سوائے رب العالمین دے میں آج بیٹھا ہوں آدھا پیام میں کہ میں بڑے بڑے وڈے لا مارونا لنو زمین دے اتے تباہ و برباد تھی نہ رٹھے بڑے بڑے اپنے عاجزی والے سنگیاں نو بالکل فقیراں نو اٹھی کے رب العالمین انہاں نو منزلاں تے بلا دیتا ہے جیڑی سارے کول غلطی تھئی اللہ تعالیٰ سا کوئی معاف کرے اللہ تعالیٰ تارے دلوں سارے کر نرمی پاوے اللہ اس شر نو مکاوے تے انشاءاللہ اگے کرن اساں خیر دے دعا گو وی ہاں تے ساری خواہش ہوئی ہے یہ کچھ گلاں اللہ باقی سن کجے سن سارا نو کرے تے ہن اگلا مرحلہ جیڑا ہے وہ دعا خیر تے ہاں جی جی کوئی دشمنی ہائی نہیں جیری چھوٹی موٹی گال تھئی اتھے جیری وکوا بن گیا چپکلش ود گئی شرارت ود گئی لیکن اساری ساری برادری جوید خان میں تھی گم امن نواد خصوصاً علی خان پائی خیل امن نواد جتنی سارے سمیع اللہ خان جتنی برادری اساں فیصلہ کیتے کہ اساں اس شہر نو ختم کراں تے اللہ تعالیٰ جس شہر نو ختم کریندا پئے تے انشاءاللہ اساں دلوں تھانو ساری برادری نو معاف کیتے سارے بزرگ آئے بیٹھے نا اساں انہاں واسطے تھانو معاف کیتے اسا جی دعا اس تو بعد وات سارا سراب والے والے پنو خیلا نال 65 سال تو سارا تعلق ہے انہاں تے ساری تا گل ہی کوئی ہو رہے اللہ تہاڈا بھلا کرے تہاڈی بہت مہربانی بہت شکریہ نعوذ بك من شرورهم وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين خیل قبیلہ میجر کروم ہیں جی تے ظفر خان ہیں جی سارے سیف الرحمان ہیں جی 80 سال پرانا تعلق ہے تو آج عزت میرے چاچے جی ناظرین نظرین دے دے پیا بہت پیار رب اس نے ود گیا پیلے نہ دے پیار واہ ٹھیکیدار یار تے بڑا ضروری ہے بڑی مہربانی پیار محبت سدے دے پے جس اور تے نام خان پے چھوڑ دی نہ دے رول دی دے سنن دے وچ جی گل نواز خان نے جی صبح جی بڑی اچھی نہ تلاوت کی تھی اللہ تعالیٰ نے بھی عمر بڑھاوے بڑی اچھی تلاوت کرے یہ ناظرین دو قبیلے دوسری قبیل تھی گئے حاجی جہاز میجر خرم بڑے ہسمکھ چہرے
ملن ساز بڑا خوشگوار ماحول اسمان تے بدل ہلکے ہلکے اللہ دی رحمت سنن دے نال نال دیکھو ناظرین اسمان تے بدل آ گئے ہیں ناظرین ہلے وی تے دور شروع ہوئی سنن سنن ٹھیک ہی ہن جی اساں گوڑا والا حلوہ خزا میں بڑے پرام ہی کیتے ن گوڑا والے حلوے تے یہ کیونکہ ساری روایت روایت ساری پٹھان دی بے سی اساں نے گوڑ دا حلوہ چنگا لگدے سانو ایک منٹ گوڑ دا حلوہ جی اساں یہ دیکھو جی میرے جلیل دوست جی سوالات جی اے جی سپیشل میں حلوہ دتے جی اپنے ہتھاں نال اے چھور اونے دے وانت چٹی تھی گن اے عتیق دے نام دے دین پہن عتیق دے نام دے جی ٹھیک ہے ٹھیک ہے عتیق خان اے تیرے نام دے ہاں اے ناظرین خضر حجاز خان شباز خیل اے سپیشل آئن جی عتیق خیلن دی طرف جی بڑے اچھے ملن ساتھ اور بڑی ویل فیئر انہاں دی جی انہاں دے بزرگ ہن جی ہاتھی خیل قبیلے جی پن خیل قبیلے دین ہن سیاں کے دئی مینوں یہ ناظرین یہ ہاتھی خیل ہیں جی یہ سپیشل تری خیلیں چو ہیں جی سپیشل یہ بھی ہاتھی خیل قبیلہ ہے جی یوٹیوب بیٹھا جا ہاں سبسکرائب بھی کرنا ہے اے جی سارے میرے محلے دے کو زیادہ خیل محلے چو آئے ہیں جی کو علم خیل کو برہم خیل کو سرور خیل کو وطا خیل ساری فیملی جتنی ہیں جی قبیلے جتنے ہیں سارے اکٹھے ہیں جی بڑی خوشی دی گل ہے سر جی چاں شاہی چلدی پئی ہے حلوائی چلدا پئی ہے لوگ بڑے خوش ہیں جی یہ کونجائی ودی ہیں جی بے گھنوں جی یہ اپنا اس بعد جی دی بیٹھے ہیں جی اپنا مسعود خان میرے بچپن دے دوست ہیں جی حلوے تے لگے پئے ہیں نہیں انشاءاللہ ضرور جی سلاں دا حلوہ ہونا چاہیے جی بڑی خوشی دی گل ہے جی پلیٹ میں دیتی نہیں جی میں حلوہ پی سکدا یہ جی مسعود خان وتا خیر نال انہاں دے دوست السلام علیکم یہ سر جانا پہچانا چہرہ تو سمجھ گئے ہو تو ہن ناظرین یہ ناظرین زیادہ خیل محلے چو اپنے سارے زیادہ خیل اسلم خان دے بیٹے یہی سو پیش ہو لائیں سلن دے یہ نادر خان ملو خان کی حویلی بڑی خوشی ہے لوگ بڑے خوش ہیں بزرگ حلوے تے لگے پے ہیں اچھی گل ہے جی یہ جی ریسکیو وان مان یہ سارے جی وڈا بھرا اسپیشل سلہ تے آئے جی بلو خیلن دی آن شان خان مظفر خان نے تو دے دے پیو کہ پن خیلن دی طرف آیا ہو نا ہن سال دعا خیر او جی ہن دی دعا خیر نہ کیتی ہے جی تے جی ظفر خان جی مل دے پین جی بڑا پیار محبت جی خوشی بڑی تھی جی ہوں جی مینو ڈیسن جی وینے وے نہ جی میر خرم ہوں اصا ناظرین نکے نکے گنساں انٹرو جی سلح کرائیے جہاں کا اہم رول ہے انہوں کو گنساں جی ہوں نکے نکے انٹرو گنساں جی پہلے چاں شاں
حلوے شلوے اور سارے جی پنو خیر راہ گین جی ماجی جا تم خیر ناد عدنان خان پیتے انہیں بھی ساری کوشش ہے تو سلند ہی چھے قسم بھی سارا جی جات کو کتنے بندے یعنی تو سلند ہی چھے نمال آن اور کنی تو دا کوشش کی جی آجی صاحب اصولے پانچ مہینہ ڈیڑھ ہو گئے سارا کو برادری دہاتی خیر نال جھگڑا ہویا آئی کو کچے دا رول آئی تھے بولیاں دا تھے اتھو چپکلش ودی تھے تھے آکے انہاں فیرنگ کی تھی وہ تفتیش ہی تھیں دیا رہی ہیں پولیس ہاں تھی ویندے رہے ہوتے وہ ساری برادری آنا بزرگاں سارا فیصلہ کی تھا کہ بھائی دیون سلہ ہونی چاہی دیئے جے دے وجہ سارے بھائیان علی خان پائی خیل انہ دے نا بھائی انہ دنان خان اس تو بعد آن آمو نواز خان آن اتھائی بلو خیلے رانے جوید خان آن سراب آلے تو تے اے راز مل کے رہا کہ بھئی سنوں ختم کرنا ہے سب کلے سنوں آج اللہ دا شکر ہے اللہ تعالیٰ مہربانی کی تھی دعائیں گھران دے درمیان صلح ہو گئی ہے اور میں تک پیغام دے ہونا چاہتا ہوں بھئی جتنی میاں آلی دے وچے دشمنیاں ہیں نا اے دشمنیاں تو 80% لوگ دشمنیاں تو تانگے اسادے سفید پوش لوگاں کو ٹائم کونی کہ انہ دیاں صلح دے وچے اساں ونیاں 10 یا 15% بندے ہیں جیرے دشمنی بھکتے ہیں پہ اساں دشمنی رکھساں ورنہ کوئی اس گالتے خوش نہیں کہ سادے بچہ دے مونڈا تے بندوقاں ہون یا اساں بچہ ان اس کھن پڑھیں دے پایاں تو اساں سارے میاں اتوارے اس چینل دے تھرو میں سارے میاں لیتے پیغام لیندہ پہ اپنے سفید پوش طبقے نوں جیسے مذہبی علماء ہیں ووکلاء ہیں ڈاکٹر ہیں پروفیسر ہیں تاجر ہیں میڈیا ہیں سیاسی ہیں سارے مکاتب فکر نوں یہ پیغام ہے کہ جیرے جیرے لوکاں دے درمیان چھوٹے چھوٹے تنازعات ہیں وہ ختم کراں لوکاں دیاں دشمنیاں ختم کراں اس میاں علی نوں امن سکون دا گوارا بنا اس میاں علی تاں ترقی تھی جلی سارے آپس دے خاندانہ دیاں دشمنیاں ختم تھی سو تھوڑا بہت بہت شکریہ تو کس وقت دے آئے ودے آؤ اور پوری سلہ دی کوری دیتی نے اللہ جی بھائی بلکل دیکھو جی بھائی جاز خان ساری تفصیل دسی دونوں بھائی جاز خان علی خان آن بڑے ساری یہ بھرائیں یہ پہلے جھاڑے تو جانے کہ سلح بڑے بھائی جی میرے جی او اسلام آباد گئے انہوں نے کوئی ضروری کام بھائی انہوں نے پہلے جھاڑے تو کوشش ہے کہ بھائی گھر میرے ہونے ناپس ہے تو اللہ دے حکم نال اللہ کرم کیتے کہ آج ساری برادری بات کٹھی دی گئی ہے تو بس یہ دعا ہے کہ اللہ تعالیٰ سن شیطان شاید بچاوے یعنی کہ چھوٹے چھوٹے رولے بڑے تھی ہیں بڑے تھی ہیں جی بلکل کتنا ٹائم کونی لوگ کونی جی کونی بلکل اے بھائی جیاد خان جی ہے کہ نہیں مختلف جگہ تے بھائی جیاد خان کوشش ہونی صلح کریں دی ہیں تے لگے رانے ہیں اللہ تعالیٰ سنوں گی ہیں دعا قبول کر گئے ہیں صلح کرائی گئے ہیں یہ رولہ تا بھی پنج ریڑے مہینہ تھی گئے تقریباً لیکن سلان دی کوشش جڑی ہے نا بارہ ریڑا تو میں کوشش کی تھی پہلے میں لگا ودا رہا محنت کی تھی میں لگی جلے گل تقریباً ریڑے ہاں لائی جوید خان پایا سے سراب علیہ اللہ حاجی اجاز دی جیڑا مدد کی تھی سے جی ہاں علی خان دی مطلب کردار جی ہاں تے اساڑی اللہ دی رضا واسطے محنت کی تھی سے تاکہ سلح ہو جائیں اور دشمنی اچھی چیز نہیں نقصان ہوں دے تاہ ٹائم ہی کہیں دے گولو کونی اگر لوگ پرانی دشمنی تانگین ہاں انجی ہر گالے بلکل تباہی ہے اسے جو جنگ جت کے انسان ہار بیندے اچھی ہیں گلن نہیں جیڑا چھوٹی چھوٹی گلن تو انسان چاہیے دو فی سبیل اللہ کوئی جرم کونی اللہ واسطے اللہ دی رضا واسطے انہیں معاف کیتا ہے اللہ دی رضا واسطے اسے محنت کیتی ہے کوشش کیتی ہے بے تحاشا کوشش کی رات ریاں کیتی ہے انہیں نالگل کیتی ہے انہیں نالگل کیتی ہے میاں لیچے سارے جتنے خاندان ہیں یہ پٹھان رہے ہیں سارے رشتہ دار سارے رشتہ دار کوئی نہیں کوئی رشتہ دار ہی جی ہاں لیکن نکی نکی گلہ دوں گلہ آدھے ہیں نہیں جی مسلمان بھران اللہ معاف کرے سارے رشتہ دار ہیں مسلمان جو ہاں تھا انسان نو جردم اللہ دی رضا واسطے کام کرنا چاہی دے صلح کرنی چاہی دی مطلب گل دے صلح اسارے کے لگے کہ اوکو خرچ نہیں ہوگی محنت کی تھی کوشش کہ دو خاندان آپ اس میں لگے
اور اے دا ثواب ہے جی سن انشاء اللہ یعنی کہ میسج یہ میاں دا میسج جیڑیاں دشمنیاں رکھی دور ختم کرنے چاہیے نہیں نہ ہونی چاہیے دشمنیاں چنگی چھے نہیں نہیں اچھی چیز نہیں ختم ہونی چاہیے نہیں ہونی چاہیے اور جٹ کپڑی بچے پڑھو ان کی سلح جہاں دشمنی وجہ ختم کرے اللہ کی رضا واسطے کرے ہاتھی خیال ادو میں کوشش کی ادو میں کوشش کی دوائیں پاس ظفر خان تے اتولے نال بیٹا رابطہ رہے جی ہاں ظفر خان رب نواز خان کا پتر ہے اتولا خان ان کا رشتہ دار ہے وہی ہاتھی خیال ہے تے اس کوشش تو بعد اللہ کیتا جڑا تھا میں کامیاب تھی گیا سی برادری یہ ہاتھی پہ ناظرین اپن سلن تو بعد یہ کام سب لین دے پین اج جان یا بڑا اللہ تعالی بڑی مہربانی ہوئی اے سارے جی بڑی اچھی گل ہے یہ سلن تھی جی اے سمیلو خان کو خیل دی حویلی ہے ناظرین دے دے پیو بڑے اچھے طریقے نال سلن تھی یہ حاجی جان جوید خان کو خیل علی پائی خیل امیر نواز خان انہوں کی ہے یا خوش یہ ناظرین انہوں کی حویلی ہے یہ ناظرین دو دوست یہ ناظرین دیکھو بڑے خوش تباہ ملن ساج ہستے چہرے یہ سارا اپنا سمیلو خان پن خیل دی حویلی دے وچ اور اتنے دیکھو کہ ناظرین بدل ہی آ گئے سلہ ہی تھے تو اللہ تعالیٰ بدل ہی بھیج دیتے ہیں سر کمال ہے ادھر دیکھو جی ان حالت میں چائے نہیں پوچھی حلوہ میں لوگ ہون چاہ نہیں یہ سر جی میرے دوست ہیں انہیں بڑی میں اچھی جی پوسٹر لینا پیا پونوں کہہ لینا اج کل میں چوکا دیکھی وا پیا گلیاں دیکھی وا پیا یہ نہ میرے ماروں نہیں کہنے یہ ناظرین اج تو سلہ دیکھی دو قبیلوں کے بچے ہاتھی خیل قبیلہ اور پنوں خیل قبیلہ چھوٹی چھوٹی گلان انسان ود وی چھوٹی چھوٹی گلیاں و دشمنیاں ود وی پرچے تھی وے و رولے رپے تھی وے نکی نکی گلان ود وی ناظرین اے ناظرین وہ حویلی ہے سمیلو خان پنوں خیل دی اے انہوں دے گھر ہیں سارے یہ سارے انہوں دے گھر ہیں پنوں خیلوں کے سب سارے پنوں خیلوں کے گھر ہیں نال قبرستان ہے نال انہوں کی حویلی ہے ناظرین اور بڑے اچھے طریقے سلح تھے اور انہوں نے اپنے دوست اپنے انہوں کے رشتے دار انہیں بڑی ہیلپ کی